پروگرام تون ياد وري آئين، چينل اوهان جو پنهنجو FM 92 high V, اوهان جو همسفر اوهان جو پنهنجو چينل ۽ اڄوڪو پروگرام تون ياد وري آئين جيڪو آخري ڪڙي ڏانهن وک وڌائيندو وڃي. اسان جي لاڙ ۾ لالڻ جڏهن به شام لڙندي آ، اوهان جي ڳالهه ڇڙندي آ. پراڻي ڳوٺ پنهنجي ۾ نمن جي ڇانء ۾ ويهي ڇڙي ڇڙواڳ زلفن کي جڏهن ڪا سانوري جانم اوهان جي پيار ۾ لکيل منهنجو ڪو گيت پڙهندي آ، اوهان جي ڳالهه ڇڙندي آ. اسان جي لاڙ ۾ لالڻ جڏهن به شام لڙندي آ ته هن ڌرتي جي سرتي ڪا سينگاري پاڻ کي پاڻي کؤنر ڏي کيچليون پائي گلابي گيت ڪو ڳائي لڪڻ جيئن لاڏ مان لچڪي لوڏيندي لام جيئن ٻانهون مٿي تي هيل کڻندي آ، اوهان جي ڳالهه ڇڙندي آ، اسان جي لاڙ ۾ لالڻ جڏهن به شام لڙندي آ. شامون لڙي وينديون آهن ساٿيو، راتيون به گذري وينديون آهن، پر يادون گذرندي گذرندي پنهنجا اهڙا پيرا ڇڏي وينديون آهن، جن مان درد جا الائي ته ڪيترا الاهه جاڳي پوندا آهن. ريتن رسمن رواجن کان ويندي پيار ۽ سماجن جي سنڌن تائين زندگي جا پنڌ ٿيندا رهن ٿا، پنڌ پنڌ تي نوان پنڌ نيون منزلون جڙي ٿيون پون ۽ جوڙ ٽٽن ٿا ۽ الائي ته ڪيترا احساس ماندا ٿي مرن ٿا، مسافر پکين مٿان ڪنهن شڪاري جي ڪيل وار جيان. پکي پرديس کان ڪهي آيا، پنهنجي لاڙ پٽن جي ڍنڍن تي اڄ به اولاڻا ڏئي لٿا ۽ اوهان سڀني کي ان مسافر پکين جون پارتون ساٿيو. مختلف جاين تان روڊن تان گذرندي ڍنڍن ويجهو ڏسندا آهيون ته الائي ڪيترا نوجوان، الائي ته ڪيترا معصوم ٻارڙا ۽ الائي ته ڪيترا ٻڍڙا پنهنجي هٿن ۾ مسافر پکين کي جهلي ڪري وڪري ڪرڻ جي لاء بيٺا هوندا آهن. ڇا ڀلا اهو نڪڙو ننڍو سوال ته انهن مسافر پکين کي پڪڙي وڪڻي ۽ انهن کي ماري ڪهي کائي به ڪو پيٽ ڀري يا گذر ڪري سگهون ٿا؟ گذر جا ٻيا گس به الائي آهن ساٿيو ۽ گذر ۽ روزي منهنجي رب پاڪ جي هٿ ۾ آ. تنهنڪري مهرباني ڪري انهن معصوم پکين جو اوهان کي وري به هن سياري جي شروعاتي لمحن ۾ اوهان سڀني کي پارتون ڪيون ٿا، پکين کي مارڻ کان پري رهو ساٿيو، پکين سان پيار ڪيو. پکي امن جا پيغام هوندا آهن. حسن درس چيو آ ته پکي پرديس جا سورج پرڻ پويان لڙي ٿو پيو، ورڙ ان واٽ تي ويٺل اڳيان جت رڻ رڙي ٿو پيو. عمر جي آڱرين ۾ ڏس ڦلن وانگي ڇڻون ٿا پيا، سڄڻ سگريٽ سستي جيئن سڄو ماڻهو سڙي ٿو پيو. اوهين مرڪي ملي آخر هليا ويا ڳوٺ پنهنجي ڏانهن، اسان جي ڳالهه جي ڳل تان اڃا ڳوڙهو ڳڙي ٿو پيو. ڪالهه ڪالهوڻي ڳالهه آ دوستو جيڪو ڪالهه هو سو اڄ نه آهي ۽ جيڪو اڄ آهي سو سڀاڻي نه هوندو پاڻ سڀئي ڄاڻون ٿا. پاڻ اهو به ڄاڻون ٿا ته وقت جا سڪندر ڪئين آيا ويا سيوهڻ اڃا اتي ئي اتي آ. پاڻ اهو به ڄاڻون ٿا ته نه پوڙهي ٿي زمين، نه جهونو ٿيو سج، هن زمين مٿان ٻج ڪيئي هاريندي هليا ويا. پر ڄاڻ اڻڄاڻ ماڻهن جي هن جهان ۾ جو جهان جڙيو آ، سو شايد ئي ڪو ڄاڻي سگهيو آ. ۽ شايد ئي ڪو اهو ڄاڻي سگهيو آ ته دل مليل دلين ۾ وٿي ڪيتري آ باقي. تون ڀلين دور سهي، هي رات ته گذري ويندي. مان ڀل مجبور سهي، هي رات ته گذري ويندي. انهن ۾. ريڊيو سيٽ آن ڪيو آ 92005888 تي وڌيڪ مهربانن اسان کي علي گل جي اها تحرير جنهن ۾ محبتون به شامل هن ميارون به شامل هن. دل چوي ٿي اڄ ويهي ڳالهيون ڪجن توسان. اهي ڳالهيون جيڪي هاڻ زمان جو حصو بڻجي ويون آهن ۽ اهي ڳالهيون جيڪي صرف ڳالهيون ناهن رهيون پر ڳالهيون ڳوٺ وڻ جون وڌي وڻ ٿي ضرور ويون آهن جهڙيون ٿي ويون آهن. لڙي شام ڌاري تڙ تان مال کي پاڻي پياري ٻٻر جي وڻ هيٺان ويهي توکي يادون وسرنديون ڪونه جي روپ ۾ ٻڌندا هئاسين دل کولي روندا هئاسين. ڪچڙي شام ۾ ولر پکين جا احساس ۽ ڦوهه جواني ۾ لهي ويل اسناڪن جو روح پرور منظر ڇپي واري منظر ڇپر واري اکين جو ڍڪيو واهه جو ڍڪيو امين. توڙي جو آئون اڄ به ڌراڙ آهيان، اڄ به ساڳي تڙ تي ڍور پاڻي پين ٿا، اڄ به ٻٻر هيٺان ويهي دوستن ۾ تنهنجون ڳالهيون ٿين ٿيون، پر لفظن جي نه چونڊ هئا، نه دلفريب سرن جي صدا هئا. اميد ملي مرڪي هليا ويا شهر پنهنجي ڏانهن، اسان جي ڳالهه جي ڳل تان. اڃا ڳوڙهو ڳڙي ٿو پيو. رايون ڏنيون، لک ٿورا اوهان جا.